ڪونج، ڪونج مان توسان آهيان. تنهنجي چهري تي اڳي واري اها خوشي ۽ مرڪ ناهي. ماسات سرهي جو ويانهه ٿي ويو. اهو ته هڪ ڏينهن ٿيڻو هو، پر. هن ۾ پريشان ٿيڻ جي ڪهڙي ڳالهه آ؟ گهر منجهه امان ويچاري ته هيڪلي ٿي وئي نه. اڇا اڇا ائين چئو نه ته امان جي ياد آئي اٿئي. آئون به چوان ته تون ايڏو پريشان آهين ڇو؟ ڪهڙي پريشاني آ تو ۾؟ هائو راڻا، مون کي امان ۽ ابو ڏاڍو ذات ٿا اچن. هاء هاء او منهنجي ڪونج، او منهنجي پياري ڪونج، پريشان نه ٿيندي ڪر. تنهنجي ان خوبصورت چهري تي اداسي مون کي ٺپ ڪونه وڻي. ڪونج، جڏهن تون حڪم ڪرين، آئون توکي چاچي وارن جي گهرئون گهمائي اچان. تنهنجو حڪم کپي، اکين تي تنهنجو حڪم. هر وقت راڻو تيار آ تنهنجي حڪم جي لاء. سچي ٿو چوين؟ ها ها. ڪونج سچ ٿو چوان، باقي تنهنجي ان نازڪ ۽ نفيس چهري تي اداسيء جا رنگ ڏسي هي راڻو خان پاڻ اداس ٿي ويندو آهي. اي پر هاڻي ته آئون کلان ٿي نه. کلين ٿي ته سٺي ٿي لڳين. آئون چاهيان ٿو تون هر وقت ائين مسڪرائيندي رهه، ائين خوش رهه. تون جڏهن مسڪرائيندي آهين نه، منهنجي من ۾ گلاب جا گل ڄڻ ٽڙي پوندا آهن. اي چڱو، انهي ڳالهه کي هاڻي ڇڏ. اي سڻاء ته ابا وارين جي گهر ڪڏهن هلنداسين؟ اڄ نه سڀاڻي، جي اڄ چئين ته اڄ، جي سڀاڻي چئين ته سڀاڻي، آئون ته تيار ويٺو آهيان. اي چڱو، اهو به صحيح آهي. هاڻي تون هتي ويهه ته آئون تو لاء ماني کڻي اچان. ٺيڪ آ، ماني کڻي اچ، ڇو جو تنهنجي هٿ جي پڪل ماني، تنهنجي هٿ جو ٺهيل ٻوڙ. هن راڻي خان کي ڏاڍو وڻندو آ، پر شرط اهو آ، مون سان گڏجي هتي ويهي گڏ کائيندينء. سچ ٿو چوين راڻا، منهنجي هٿين جي ماني، ٻوڙ ۽ توکي وڻندو آهي؟ اي چڱو، تون هتي ويهه، آئون ماني هينئر ئي کڻي اچان، پوء گڏجي ويهي کائون ٿا. وارو ڪر. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.